الآلاف من الطلبة تمكنوا من تنظيم مسيرة في شوارع العاصمة الجزائرية، ونجحوا في اختراق الطوق الأمني المضروب حول ساحة البريد المركزي. قوات مكافحة الشغب لم تنجح في منع الطلبة من السير عبر شارعي العربي بن مهيدي ومحمد الخامس، واضطرت للاكتفاء بصدهم قبل الوصول إلى قصر الحكومة ومقر رئاسة الجمهورية. كيفاش الوزير يصرح باللي خلاص، قال لك خلاص راهم يقراو، واحد ما صار شي normal، ما حاجة ما صرات، الطلبة كاع قبلوا. شكون الممثلين تاع الطلبة اللي داروا في 27 مارس؟ شكون هما الممثلين؟ شكون؟ حنا ما نعرفوهمش. شكون هو الممثلين تاع المنظمة تاعهم؟ هما وحدهم يعمروا les rapports بلي LMD ونجح، système ونجح، les étudiants عجبوهم الحال. شكون هو عجبو الحال؟ شكون؟ واحد ما عجبو الحال. الطلبة رفعوا شعارات منددة بسياسات وزارة التعليم العالي، وداعية إلى إسقاط المرسوم الرئاسي الذي أعاد تصنيف الشهادات الجامعية. نحن نطالب برحيل الوزير لأنه لم يغير أي شيء الوزير، ولم يحقق أي مطلب، يقوم بمراوغات، يراوغ الطلبة فقط. القبضة الحديدية بين الوزارة والطلبة مستمرة حتى إشعار آخر، والغلبة ستكون حتما لمن يتمسك بموقفه حتى النهاية.